دو یا سوتے الہان۔ مندا بگر داں بل نگور۔ پلیں بلیدہ یا کیلکور۔ بالگتر گوں پنجگورا۔ گورکوپا تا شادی کور۔ پسنی ءَ چہ اورماڑا، دشت منی، کڈان منی۔ کوہ زیدیں کوہکا۔ شمے برمشے توار۔ مراگش شنگ و تالان۔ برمش۔ جارچین قدیر واحد۔ جی، مڑاداریں گوشداروکاں وش اتکے دیوان ءِ تو۔ مڑاداراں، مرچی ما نزوریانی سرا گپ جنیں کہ شما بگوشے کہ شمئے نزوری چیاں؟ وتی نزوریانی کشگ ءِ جہدا بکنے، پرچہ کہ نزوری بنی آدم ءِ توکا لازم بیتیں، ہر انسانے بہ بی، بلوچ ءَ گوشتا کہ شرا بے ہیبا نہ بیتیں۔ آئی ءِ ہیبی ہما شری ایں کہ آ شر ایں، پرچا آئی ءَ را ہمے شری آئی ءِ عیب زانگ بیتیں۔ نوں ما، مئے نزوری چیاں، اے بابت ءَ ما شما گپ و تران کننے۔ یک ٹیلیفونی ہم اتکا، ٹیلیفون ءَ بندات آوار گیجیں کہ کے چہ کجا چی گوں ما ہمراہداری کنگ ءَ۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام سر، تو وش خیر ئے؟ الحمدللہ، اکبر آواران پیرندر والا، باز دیراں چہ پد مروچی اتکگے چہ دبئی ءَ۔ چونیں دبئی ءِ موسم؟ دبئی ءِ موسم سر کم گرم ایں، کم گوات کشی اور جمر بھی نیستیں۔ اچھا، کمو گرم انت و کمو گوات ہم کشی و جمبر ہم نیست انت۔ جی، جی۔ جی، جی۔ مرچی من نزوریانی سر گپ جنگا، تو باریں بگوش کہ تئی نزوری کجام انت؟ نزوری سر، انچیں چیزے کہ نزوری سکا خرابیں چیزے۔ جی، جی۔ و نزوری ہر مردم ءَ را بھی ہر صورت ءَ نزوری بیت نہ، نبی کہ مردم گوشم وتی چیز ءَ بندوک بیں۔ جی، جی۔ شما کجام نزوری ءَ گوں بندوک ئے؟ ہم مطلب ایش کہ درائیں چیزانی نیمگا نزور آں۔ اچھا، تئی نزاں کہ تئی درستیں چیز نزور آں، بلے تو آہانی انگتا گرداری نہ کنگ ءَ، آہانا اصلاح نہ کنگ ءَ، آہانا درست نہ کنگ ءَ۔ جی، جی۔ جی، جی۔ بازیں مردمانی نزوری سوت و صحبت ایں۔ سوت کہ لگی، اشی منی نزوری بس ہمے سوت ایں۔ بازیں مردمانی نزوری تر و گرد ایں، بازیں مردمانی نزوری لیب و گوازی ایں، بازیں مردمانی نزوری تہنائی ایں کہ آ تہنا پسند ایں۔ تہنائی ءَ گندی آئی ءَ را، بلکنا آئی ءِ نزوری ہمیش ایں کہ آ گوشی من تہنا بہ باں۔ اے ہم یک نزوری اے۔ جی، جی۔ تہنا والا نزوری تو سکا خراب ایں۔ تہنائی ءِ نزوری ہراب انت توشے؟ سکا خراب انت، جی ہو۔ چی بیتیں تہنائی ءَ؟ مطلب تہنائی بیتیں، آ نو ہچ مردمے نہ گندیتیں، یک جاگہ جنگل و گیابانی ہم کپیت، ہاں؟ جی، جی، آ جنگل و گیابانی ہم کپت کت کن۔ جی ہو، یعنی بے وس بوت کت کن، او تہن و ایوک ہم بوت کت کنت۔ و اے نزوری سکا خرابیں نزوری، ایشی ءَ را مان تو بایدیں بکشیں۔ اور منی تئی ہم جہد ہمے برجا بہ بیتیں کہ مان تو وتی ہما کہ نزوری میں ہستاں، بازیں نزوری ہما گپانی کہ گپ گپ ءِ سرا جنگ کاں، غصہ کنتیں، اے ہم یک بلاہیں نزوری یے۔ و بازیں مردمانی نزوری گریوگ ایں، گونڈیں گونڈیں گپانی سرا آ گریت ایں۔ و بازیں مردمانی نزوری ہمیش ایں کہ آ ورگ ءَ گندی، ورگ ءِ توکا گڑا ہچ وڑیں کمپرومائز نہ کن، گڑا ورگ ءِ توکا دور کن۔ چہ جاہے کہ آ بلاہیں دیوانے بہ بی، گونڈیں دیوانے بہ بی۔ جی، ہمے خرابیں نزوری کہ ورگ ءِ توکا دور کن۔ جی، جی، گندے نا۔ پیغمبر اسلام ءَ گوشتا کہ وتی دیم ءِ ورگ ءَ بور، ورگ ءِ وہداں دومی ءِ دپا ہم مچار۔ جی، جی، بگوش، منی آواز صاف ترا رسگا نہ ایں، نوں شر رسگا ایں؟ ہاں، نوں کمو صحیح۔ جی، جی۔ بگوش تو دگہ چے گوشگ لوٹے؟ سلام دیگ لوٹے، الم دات کت کنے، دیوان ءِ توکا فرمائشی ہستے ہم کتے کنے۔ جی سر، منی ہرچی کہ اشکنوک گوشداروکاں دوستاں لک لک سلام رسی، ترا 2 لک سلام رسی۔ اچھا، آنی لک لک کا، منی 2 لک کا۔ منی لک پرچہ گیش کتا؟ ہاں؟ اچھا، چلو ٹھیک ہے، ما شمارا مشکل کنے اور پمیشکا منا تو کسے لک سلام گیشتر کتا۔ یہ تو یہ 2 لک کے زر بوتے نا، باز وش گندے، منی لاتے ضرورت ہم پورا بوتا۔ گندے نا، سلام مردم لکانی حساب داں، بلے زر مردم نہ داں، گندے ادا ہم کم کی کنجوسی کا۔ صحیح، یک مردمے منا یک رندے گوشی کہ اے شر موضوع چی شر گوشتا تنخواہ کنے نیما منا دے نیما، گوشی منی زر چیو برا موشنا تا شر بوتے تو چون نا۔ ہاں، بالکل، بالکل صحیح گوشے۔ مردم سلام کہ اسیں پرہدلی کن، بلے مال و دولت دیگہ کم کہ چو کنجوسی کنتے۔ جی ہو، جی، دگہ اگر سلامی است، سلام ہم دات کت کنے، اندگہ میں گوشداروکاں تو سلام و داتا، اور بلکہ نہ خاصیں سلامی اگر استیں یوٹیوب گوشداروکاں یا تی سنگتاں تی دبئی تی ہمکاراں آ ہم یوٹیوب گوشداراں تو آہاں ہم سلام دات کت کنے۔ سر منی سلام استاد خاور بشکا ہم برسید بینجو جنگندے آ۔ من شہر تو جی، جی۔ جی، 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 بالکل، بالکل۔ ہاں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے، جگر۔ تو اتکے کہ میں گو ہمراہداری کنگے ترا، بلکہ نا قادر بخش، استاد قادر بخش دوست بھی تو آئی را خاصیں سلام راہی کتگا۔ اور تو مارا، جی، پسند لوٹے اگر تی ہستے تو مارا پسند لوٹا ہوتی ہم کت کنے۔ سر، منی پسند لوٹ ہمیش کہ صابر علی چاہسری و خلیل احمد جنت تے۔ آہا، کجام؟ کاراں واللہ من بے قرار۔ آہا، چون وشیں سوتے ڈویٹ، خلیل شاہی تمپی و صابر علی چاہسری کہ زکی دیوان ہم شنگ کتگا، مرچی تو پسند کتا، تو گڑا ایشی را کم کے الہان کت کنے وتی شاہدیں توارا۔ بس ما دو لفظ زانی، چماں بران و کاراں، واللہ من بے قرار، اے چماں بران و کاراں، واللہ من سک بے قرار۔ دیما سر نزانے۔ دیما نزانے۔ جی، لک منت وار، باز وشیں پربندے۔ خلیل شاہی تمپی ءِ فولڈر ءِ توکا چماں بران و کاراں۔ ما ایشرا پٹ و لوٹ کنیں، تئی گوشانی ندر کنگ ءِ جہدا کنیں۔ سلامت باتے۔ اکبر علی پیراندر آواران ءِ نندوکے اور چہ دبئی ءَ چہ مارا وتی قیمتی وہدا چہ وہد کشیت، وتی دبئی ءِ سنگتاں، بلکن ہمے ما سوشل میڈیا ءِ سنگتاں ہم وتی دروت و درہباتے داتاں۔ گڑا تئی پسند لوٹے پدا اے پربندا گوش دار۔ جی، مہدر گوشداروکاں وش اتکے یک رندے پدا دیوانا، بلے ما پہلے لوٹیں چہ شما چی کہ ما ادا بلکیں گپ و ترانا بوتگیں دیوان وتی بنگیج کتا، انچو کہ چو بہ وہد ضرورت ہما وہد مطابق 3 بجے 10 منٹ ءَ، بلے چوش کہ بجلی ءِ نہ بوگ ءِ سبب ءَ مزنیں شنگکاری ءَ، بجلیانی روگ ءِ سبب ءَ مئے شنگکاری مہتل بوتا۔ نوں دوار تقریباً نوں شنگکاری مئے بحال بوتا۔ ما وتی کلیں گلیں گوشداروک ریڈیو چپ و چاگرد ءَ نندوکاں مارا دلگوش ءَ ما وش آتک گوشینے۔ جی مڑداریں گوشداروکاں، نوں ما شمارا یک سوتی ءِ نیمگا بریں۔ گوشندہ استاد غلام حسین ساحل ءِ توارا او شاعر انت سید آسکانی ملانٹی۔ فرمائش کتگ چہ تربت ءَ چہ نوحان ہدا بخش ءَ، چہ ملانٹ ءَ چہ ہمدان آسکانی ءَ، احمد آسکانی ءَ، عبداللہ آسکانی ءَ و شاعر سید آسکانی چہ دبئی ءَ چہ۔ او اے سوت ءِ پربندوک انت سید آسکانی۔ پہ کلیں گلیں گوشداروکانی نام ءَ، لال دیدار ءِ نام ءَ، ولی محمد دشتی ءِ نام ءَ، رحیم ہمراز ءِ نام ءَ، آصف مراد ءِ نام ءَ، رشید ڈنڈاری ءِ نام ءَ، عیسیٰ مراد ءِ نام ءَ، ہمے رنگ و ہمے داب ءَ شوکت حسن بلیدئی ءِ نام ءَ، انور ہیرونکی ءِ نام ءَ، مستری سبزل و واجہ پیرل کریم ءِ نام ءَ۔ گڑا دلگوش ءَ گوں اے جوانیں پربند ءَ بکن ئے۔ گوشندہ استاد غلام حسین ساحل ءِ وشیں و زیبداریں پربند ءَ۔ باندا کہ عید بی، دل چا گلا منی سک بال بی۔ وہدے نیت منی ہازے بلو، باریں ہدا منی چے حال بی۔ باندا کہ عید بی، دل چا گلا منی سک بال بی۔ وہدے وہدے نئیت منی آزے بلو، باریں ہدا منی چے حال بی۔ اے گانا ءِ شاعری گوں منا واجہ سید آسکانی ملانٹی ءَ کہ خاص فرمائش کرتا ملانٹا چے کسان سالیں حمدان ملانٹی، احمد میر ملانٹی، عبداللہ عبید ملانٹی۔ دلگوش۔ چماں وتی تو سرمگ کنے، لنٹاں وتی تو جانی سرکی جنے۔ من انتظارا تئی گل کناں، زاناں منا تو پونے جنے۔ چماں وتی تو سرمگ کنے، لنٹاں وتی تو جانی سرکی جنے۔ من انتظارا تئی گل کناں، زاناں منا تو پونے جنے۔ باندا کہ عید بی دل چا گلا منی سک بال بی۔ وہدے نئیت منی آزے بلو، باریں ہدا منی چے حال بی۔ ہچی نہ لوٹاں من کہ دگے، لوٹاں تئی عیشیں سرا۔ وہدے کہ تو بیائے ہدا، سر بیں دوئیں مہرے منزلا۔ ہچی نہ لوٹاں من کہ دگے، لوٹاں تئی عیشیں سرا۔ وہدے کہ تو بیائے ہدا، سر بیں دوئیں مہرے منزلا۔ باندا کہ عید بی دل چا گلا منی سک بال بی۔ وہدے نئیت منی آزے بلو، باریں ہدا منی چے حال بی۔ وہدے منی گل تو سمبے کائے منی دیما گوزے، وہدے کہ تو دستاں تچ کنے، زاناں وتی حقاں پہل کنے۔ وہدے منی گل تو سمبے کائے منی دیما گوزے۔ زہیر۔ وہدے کہ تو دستاں تچ کنے، زاناں وتی حقاں پہل کنے۔ باندا کہ عید بی دل چہ گلا منی سک بال بی۔ وہدے نئیت منی آزے بلو، باریں ہدا منی چے حال بی۔ نشتگ سید تئی دیوانگی، مہر تئی گل پروانگی۔ شپ ہے سری سیاہ و تہار، مہر کتابا شروانگی۔ نشتگ سید تئی دیوانگی، مہر تئی گل پروانگی۔ شپ ہے سری سیاہ و تہار، مہر کتابا شروانگی۔ باندا کہ عید بی دل چہ گلا منی سک بال بی۔ وہدے نئیت منی آزے بلو، باریں ہدا منی چے حال بی۔ باندا کہ عید بی دل چہ گلا منی سک بال بی۔ وہدے نئیت منی آزے بلو، باریں ہدا منی چے حال۔ ہمے دابا مئے گوما انجینئرنگ ٹیم بھی کہ یک لڑے ہوار انت، محمد الیاس، آئی ہمراہی ءَ محمد ساکم لال ہیں، وسیم اکرم ءِ محمد الیاس ءِ ہمراہی ءَ، بلکنا مراد علی مہر ہم گون انگو، وسیم اکرم ہم گون انگو، سراج الحق ہم گون انگو۔ ہمے دابا ما بگوشاں کہ سرجمیں پروگرامانی نگرانی ابرار حسین درازی ئیگ انت۔ انجینئرنگ تکا مئے گوما انجینئرنگ انچارج بلکنا نوں اے دمانا کہ پینل آپریٹنگ کنگا انت خالد سہیل بلوچ و انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ بڑاداراں گوشنت کہ زندمان ءِ یک نوکیں روچے مراد بات شمارا و اللہ کریم شمئے حاجت و دعاہاں سرجم بکنت و آمین، بلکنا آمین بات و انچش بات و ما دیمترا گوشیں کہ سلامتی ءِ ایمان ءِ، ایمان ءِ سلامتی ءِ جان دراہی و وش بہتی ءَ گوں ہور دراجیں زندگی، زندگی ءِ بے حساب آسانی و گل و وشدلیانی، وشدلی شمئے بہتا بکپاتنت۔ آمین بات۔ گوشنت کہ ہچ عاشق و ہچ کینگ داروکا گوں گپ و باوست مکنت، پرچہ کہ عاشق ءِ گورا یک کوریں دلے و کینگ داروکیں مردمے گورا یک کبلیں مازہے۔ جی ہو، ہما نادانیں مردمانی آجو کنگ باز مشکل بیتیں کہ وتی بندوک و بستگیں سانکلانی عزت ءَ کننت۔ وہد و ٹپ انسان ءَ سنگ و تلاراں کننت، بلکنا سنگ و تلاراں مان اڑیننت۔ و آ ہما دروازگ ءَ دستاں وت، دست ءَ وت بند کننت کہ پہ آہاں سارتیں گوات کشنت۔ و آ اے ہبر ءَ ہم زانتکار بنت کہ نوں چہ ہبس ءِ سوب ءَ آ بیران بنت و مرنت۔ بلے یک رندے ءِ مرگ ءَ چہ بار بار ءِ مرگ بہتر نہ انت۔ یک رندے ءِ مرگ ءَ چہ بار بار ءِ مرگ شر نہ انت۔ و گوشن کہ انسان ہچبر چہ گمانی پنجگاں در اتک کت نہ کنت۔ وشدلی بس پہ ہداروکی ءِ ژندی ءِ دور کنگ ءَ کیت انت۔ ما بچاراں کہ زندمان ءِ توکا بازیں مردم گل و گنگلام بیت، بلے آ اے سرپد بہ بی کہ اے گلی، اے وشی ہر وہد ءِ واسطہ نہ انت۔ اگاں ما بچاریں، اگاں غم ہستیں، گڑا غم ہم ادارکی، اے غم ہم روت انت و بلکنا اے غم ہم ہلاس بوت کت کنت انت۔ جی، مڑاہداریں گوشداروکاں، اے دیوان ریڈیو تربت ءَ چہ شنگ و تالان بوگ ءَ انت۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ گوں ما جڑگ لوٹ انت، مئے نمبراں نہ زاناں اور ما وتی نمبراں اگاں آہاناں بگوشیں گوں کہ مئے نمبر انت باز ارزان۔ مئے نمبر، کہ آ نمبر ءِ سرا شما ٹرائی کنگ لوٹگ ءَ یا نمبر ءِ سرا شما جنگ لوٹگ ءَ، آئی ءِ نیٹ ورک شتگاں، اے دمانا منی اسکرین ءِ دیما تہنا یک ٹکے۔ اگاں شما ٹرائی کت کنے، گڑا دومی نمبر ما وتی دیاں گوں، دومی نمبر انت مئے 0318117 و 65 ءِ سرا۔ جی، مڑاہداراں، چونکہ ما بندات ءَ بھی گپ جنگ ءَ اتاں کہ یک بنگپے کہ مئے نزوری کجام بوت کت کناں، مئے نزوریانی سبب ءَ ما کم شرپ بوگ ءَ ایں۔ چاگرد ءِ توکا مئے یقیناً ہر انسانے بہ بی، آئی ءِ توکا نزوری و لازم بنت۔ بازیں مردم ءِ نزوری ایش انت کہ آئی ءَ را جان ءِ شودگ واک نہ کن، چل ءَ چل ایں۔ بازیں مردم ءِ چل و لیگار ایں و بازیں مردم ءِ لوگ ہمے وڑا چل و لیگار ایں۔ اے آئی ءِ نزوری بوت کت کن۔ بازیں مردم ءِ چک و چوری کہ آئی ءِ کسانیں گوگائیں زہگاں، آہانی جان ءِ نہ شودگ، آہانا ورگ نہ دیگ، آہانی شریں وڑے ءَ نہ پہازگ، اے ہم نزوری بوت کت کننت۔ یا کہ ما باگے ءِ دہکان ایں، و ہما باگے کہ ما مینتا، باگے ما کشتا، باگے ما رودینتا، ہما باگے ما پلاں گندیں کہ پل گیمرگا ہاں، پلانا آپ نہ رسگا ایں، درچکانا آپ نہ رسگا ایں، باگا را آپ نہ رسگا ایں، باگ مینگ نہ بوگا ایں۔ و اے ہم یک نزوری بوت کت کن کہ مان تو یک کارے کہ کت نہ کنیں، گڑا آئی را پرچا مان تو بندات کنیں۔ نوں ہمے رنگ و ہمے دابا اگاں مان تو وتی چکانی ذمہ واری و آہانی پہازگ کہ نہ زانیں، آہانی پہازگی ءَ مان تو وتی ذمہ داری وتی کوپگاں زرت کت نہ کنیں کہ منی تئی توکا ہلت کہ مئے باسکاں بیتیں، گڑا مئے کمان تیراں نہ بارتیں، نہ شاپیتیں۔ نوں مان تو اگاں چکے پیدا کتا، گڑا ایشی ذمہ داری منی و تئی ایں کہ مان تو وتی چکانا شریں تربیت، شریں تعلیم، شریں ادب ہم بدییں۔ اگاں مان تو اے دات کت نہ کو، اے مئے بلاہیں نزوری اے۔ ادا بلوچ ہم گوشتا کہ شراں را بے عیباں ہم نہ بیتیں۔ آئی عیب ہما شری انت۔ مرچی ما اے بن گپ و اے سرحال سر گپ و تران کنیں، شمئے ٹیلیفون کہ لگنت کاہنت گڑا ما آہانا ہوار کنگے جہدا کنیں۔ مڑاہداراں، نزوری اگر بچارے کہ مئے توکا کجام نزوری استاں و آ نزوریانی گیشینگ، آ نزوریانی گیش گیوار کنگ مئے گوں شمئے سرا المی و ہژدری ایں۔ گڑا باید اش انت کہ مان تو وتی نزوریاں چہ وتی باطناں، چہ وتی وجودا، چہ وتی بگوشاں جندا چہ بکشیں اور آہانا ولگوج بکنیں۔ بازیں مردمانی نزوری ایشاں کہ نشہ ءِ آماچاں، بازیں مردمانی نزوری اے ہم بوت کت کناں کہ آ گوں نشہ ءَ ہمگرنچاں، آ وتی اصلی زندگی ءَ نزانگا ہاں و بازیں مردمانی نزوری ہم بوت کت کناں کہ آ آوارہ گردی کناں، ذمہ وار نیاں، وتی لوگ ءِ ذمہ واری آہاں یلہ کتا، آ بازار و میتگ و وتی سنگتانی گوما گیشتر وہد گوازیناں۔ زانتکار و کواس اے گپا ہم جناں کہ انسان ءِ اصل سرمایہ آئی ءِ دوست بوت کت کننت۔ یقیناً اے گپ ءِ توکا ہچ وڑیں اشتباہے نیست انت یا اے گپ ءِ توکا ہچ وڑیں قباحتے نیست انت کہ انسان ءِ اصلی سرمایہ آئی ءِ دوست بوت کت کناں، آئی ءِ دوست آئی ءِ مدد و کمک ءَ کناں، آئی ءِ دوست آئی ءَ را شریں سوج ہم دات کت کناں، آئی ءِ دوست آئی ءَ را بلکنا بر وقت آئی ءِ علاج و دارو درمان جاہ ہم برت کت کننت۔ بلے پدا ما بچاراں کہ مئے اصل ذمہ واری چی آں، مئے ذمہ واری کجام بوت کت کناں و ذمہ واریاں ما چون پیلہ و سرجم بکنیں۔ اے بابتا ما مرچی نزوریانی سرا گپ جنگا ایں و شما ہم وتی نزوریاں گوشت کت کنے کہ اے منی نزوریاں کہ اے نزوری منا دیم ءَ برگا نیلگا ہاں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ، دلا ڈڈ بکاں، وش اتکے اور وتی نزوریاں ہم مارا بگوش گوں۔ جی، اوسر وشیاں بات ایشی کہ ما اگہ انسان ہمے چیز بچاریں کہ ہر وقتا ما دومی نزوری یا دومی ہما ہرابی تلاش کنیں، کوشش کناں، درگیجے کوشش کناں، و وتی ہما اندر ءَ کہ مئے نزوری آہاں چیر دیاں۔ کامیاب ہما انسان بی، ہما مردم وتی زندگی ءِ توکا یک مقصدے حاصل کت کن کہ آ وتی ہما اندر ءِ کمزوریاں فہمیت و زانت و ہما پدا شر کنگ ءِ کوشش کن۔ جی۔ و ہما انسان دنیا توکا ہر وہدا جنجال و مصیبتانی آماچ بی، پرچا کہ آ وتی ہما اندر ءِ کمزوریاں وتی ہما اندر ءِ کمزوریاں نہ زانت و آہاں شر کنگ ءِ کوشش نہ کن، ہر وہدا دومی ءِ کمزوریاں پٹی، آئی ءِ ہرابیاں تلاش کنگ ءِ کوشش کن۔ جی، جی، بالکل راست گوشے۔ ما وتی نزوری نہ گندیں، ما وتی، گوشی تو وتی عیباں نہ گندے، دگرے عیباں چارے۔ خالد، ہمے وڑیں سوتی ہم ہستیں۔ چم وتی عیباں کوریں۔ چم وتی عیباں کہ سوتی بھی ہستیں۔ شفیع محمد ءِ توارا کہ تئی وتی عیباں نہ گندے تو دگرے عیباں چارے۔ اے سوت زانے ما بارہ چلائیں تا۔ انچیں بیت ہم اشکتا۔ آہاں، باز وشیں اندازے ءَ گوشیت، بلے انوں من یاد نہ ایں، نذیر فولڈر توکا البتہ بیتیں یا کہ شفیع محمد فولڈر توکا بیتیں، بلے لازم در کیتیں۔ چون ریڈیو توار ساپ و سلی شمے گوشانی ندریں، برزیں آوازی شر؟ سر، جی، بالکل بہترین وڑیا چہ پیداک سر۔ جی، جی، لک منت وار۔ دگہ گپ جنگ لوٹے جت کت کنے۔ جی سر، ہمیشہ کہ ما یہ چیز ار بیان کو، ایشی کہ ٹیم با نورے بوت کا یک دگہ مردمی ٹرائی بکن، یک دو فون بلگی، سے فون بلگی، گنگ شتریں۔ بہرحال منا سک باز وشی بی انور جان کہ تو اے سوچ مالک ہے، تو اے ڈولیں سوچ دارے وتی اندگے گوشداروکانی گوں وتی اندگے ہمراہاں کہ آہاں بھی تو اشکنگ لوٹے، تہنا وت نہ اشکنائے بلکہ دگرا ہم اشکنگ لوٹے۔ اے تئی کامیابی ہے، اے تئی ہمیشہ ہرچی کہ گوشدارو فون گیشتر با ہمینچو وشی بی، ہمینچو مئے ریڈیو ہے، ہرچی کہ ریڈیو کامیاب بوتا ما کامیاب انت۔ جی، جی، لک منت وار۔ سلامت باتے انور جان۔ باز جوانیں سوچے واہندے اور باز جوانیں شریں سوچے اور اے وڑیں سوچ و لائکی، اے وڑیں سنچ و لائکی اگر بنی آدم توکا بہ بیتیں گڑا یقیناً کامیابی و کامرانی آئی ءَ را ہچ جاگہ نہ رمبینی تو آئی ءَ بلکنا گوں ما ہمراہداری کنتے۔ جی، ما چو کہ نزوریانی بارہ گپ جنگ ءَ و بگوشت، و شما وتی یک نزوری ہم بگوشے گوں کمکے دلپراہی بکنے، اے نہ انت کہ منی اے توکا اے نزوری ہستے، ما اے نزوری ءَ نہ گوشنگو۔ و نزوری بازیں انچیں ہستاں کہ نزوری وام کنگے۔ و تہنا آ روتے مردمانی کرا زر وام کن کہ منا وام بدے، منا اے چنچو جاگہ وامداریں، بلے انگت ءَ کہ وام کنگ آئی ءِ نزوری جوڑ بوتا، بلے آ انگت ءَ ایشی ءِ کشگ ءِ چکر ءَ نہ۔ بازیں مردم ءِ نزوری جیوا جنگ ءَ، جیوا ءِ وشی ءَ کپتا، آ پیسہ بلکن ءَ باز کمائی کنگ ءَ، بلے اے آئی ءِ نزوری ایں کہ آ وتی نزوری ءَ زانگ ءَ نہ ایں۔ و بازیں انچیں مردم ہستاں کہ آ وتی ذمہ داری انچیں بالکل فراموشاں، گڑا اے ہم یک نزوری زانگ بیتیں۔ چونکہ مئے گلیں گوشداروک انت، اگاں مئے ٹیلیفونانی ودارا انت، ٹیلیفون جنگ لوٹاں، 3 بج و 50 منٹ و بوتگ انت۔ البتہ چونکہ مئے زیکیں دیوان ءِ توکا مئے بانکیں سنگینیں گوہارے ءَ مارا کلوہے راہی کتگ ات، تنا وہدے تک فون کیتیں، آ ہم ہوار کنگ بیتیں، بلے آئی ءَ مارا خاصیں پیغام راہی کتگ ات، ما واٹس ایپ ءَ شما مسکین ءَ، جی شما مسکین، کہ تو شے کہ من باندا میسج نہ کناں، بزاں زیکیں روچ ءَ تو منا لکھتا کہ باندا من میسج نہ کناں، ہمے میسج ءَ منی ءَ ہوار بکن، منتوار۔ جی بالکل ما کنن نے۔ تو گوشے کہ یک پتی اگاں یک چکی بیت یا دو بہ بنت یا 10 چک بہ بنت، بلے بلوچاں گوشتا کہ ناکن چہ گوشتا جتا نہ بیت۔ اے گپ ہم راست انت۔ دو رزان کہ ٹکر وارت، گڑا توار لازم کنت انت۔ و گپ اے نہ انت کہ جتا بہ بنت۔ و منی ہیال ءَ تفاقی ءِ تہا ہمینچو برکت مان کہ ہمینچو ہرچ بکن، گیش بیتیں، بلے ہلاس نہ بیتیں۔ گوشنت کہ یکے پترا گوات بارتیں۔ اگاں دو نشار انت، سے انت یا کہ شش انت، اگاں وتی لوگ ءِ کاراں بہر بانگ بکناں، بہر بکنن، گڑا ہچبر جنگ نہ بیتیں۔ یکے ناشتہ جوڑ بکن، یکے دومی کسیں سبارگ ءِ، سیمی شام ءِ او بنائینگ ءِ ذمہ واری ءَ بزوری و گما بزوریت و یک رزانی و یکی رزانانی ایرانانی ہما شودگ و مشگ ءِ ذمہ وار بہ بیتیں۔ گد پچاں ہر کس وتی گاں وت بشودیت، وتی لوگا وت بروپیت، گڑا ہچبر جنگ و دعوا نہ بیتیں۔ ما دو ہم جراتکیں، من ناشتہ جوڑ کناں، ہم جراتک سبارگ بنائینیت و جوڑ کنت و منی چک شام جوڑ کنت۔ اگاں مہمان گور بہ بیتیں، گڑا ما پجیگا پہ گل و شاد کنور کنیں و گوشنت کہ چکانی گوازی ماتانی قاضی و اے گپ ہر لوگا ہستیں۔ بلے اللہ ءِ لک لک شگر انت کہ مئے زہگانی تہا اے عادت انگت تک نیست انت کہ وت ما وتا آ انچو تپاک انت، گوشے برات و گوہار انت و دعا انت کسی نظر مہ لگیت۔ آمین۔ دومی گپ، اگاں خدا نخواستہ بیماری بیتیں، گڑا ہمسایگ ءِ آہگا پیسر لوگ ءِ مردم دیما کیت، لوگ ءِ مردم دیما کیت۔ و من گوشاں کہ ہوری شرتر انت، دگراں نہ زاناں۔ جی بالکل، تئی وتی لیکہ اتاں، جوانیں لیکہ اتاں، شریں لیکہ اتاں، شریں وڑیا شما گوشتنت۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ دیوانا بہر زورگ لوٹاں، اگر مارا ٹیلیفون کنگ لوٹنت، گڑا مئے نمبر انت 03318811746 5 ءِ سرا۔ جی۔ 931۔ تئی ٹیلیفون ہوار گیجیں شوک شوکا۔ جی، وشدل بات ئے، وتی شریں شوک ءِ نام ءَ بوش گوں منا۔ جی، جی، بانکیں سنگینیں گوہار رخسار دشتی، تو دیریں گار بوتگے۔ سر، ما گار نہ بیتگاں، ہمدا آیاں، بلے تئی نمبر زیادہ نہ لگا، مئے ہما نمبرانی نہ لگا۔ نمبر نہ لگا، بالکل، بالکل نہ لگا۔ تئی نمبرانی نہ لگگے سبب، بالکل منا ہم میار پر نے، شمارا ہم میار پر نے۔ چونکہ ما نزوریانی سرا گپ جنگا ایں، رخسار، اے وڑیں نزوری چاگردے توکا شما گندگا اے، اور شما وتی ہم نزوریاں گوشت کت کنے، اگاں گوشگی آں۔ کوثر باز جوانیں سرحالے ماشاءاللہ تو ایر کتا، ہمک روچ باز جوانیں سرحالے ایر کنے، مارا سرپدی دے، مارا سک باز وشی دی۔ ما گوش داریں بلے ہمشی نمبر نہ لگا بری بری۔ برے برے نمبر نہ لگا۔ تو گڑا اے سرحال ءِ بارہ دو دانک گوشت کت کنے؟ ہو سر۔ جی۔ بلے بگوش۔ ما بچاریں ہنی چاگرد توکا نزوری سک بازاں۔ ہچ انسان توکا نزوری مانیت، آ انسان توکا ہچ وڑیں نزوری ببی کہ آئی توکا مان۔ توری من بباں، توری تو بی، توری دگرے بی، بلے آئی توکا یک نزوری لازم مانے۔ بلے مردم چو زیادہ وتی نزوری چیر دیں، دومیگا کشن۔ بازیں ہر انسانی بی اول وتی نزوری بکشی، رندا گڑا دومیگا سوج دے، دومیگ نزوری بکشی، گڑا آ انسان کامیاب بی۔ بالکل، باز جوانیں گپے۔ ہر بنی آدمے بہ بی، ہر انسانے بہ بی، آ بے عیبا نہ بیتیں۔ یقیناً آئی توکا عیب و نزوری مان باں، بلے آ وتی نزوریاں وت کشت کت کاں۔ ما دائما دومی مردمے نزوری ءَ را آشکار کنیں، دیما کاریں، گندگا پیش دارگے لوٹیں، بلے وتی نزوری ءَ کشگ نہ لوٹیں۔ باز جوانیں گپ اتاں، بانکیں گوہار، سنگینیں گوہار رخسار دشتی، لک منت وار۔ سلامت بات ئے، روچ وش بات، سجیں گوشداروکاں منی نیمگا پر مہر سلام، روچ وش بات۔ سلامت بات ئے رخسار دشتی، منی بانکیں سنگینیں گوہار ات کہ گوں ما ہمگرنچ ات۔ ہمے دابا مہر جان بچکند ءِ ہم کلوہ اتکا، شمئے ٹیلیفون ہم پچ انت، ٹیلیفون ہم شما کت کنے۔ مہر جان بچکند، سلام ءَ چہ پد گوشیں کہ منی پلیں برات، مدام وشیانی منگیراں بات ئے، شاد بات ئے، وش و سلامت بات ئے۔ آ دل کہ درد ءِ مارگ ءِ لائق نہ انت، آ دل جبین ءَ دارگ ءِ لائق ہم نہ انت۔ ہو، مئے گوں تئی نام ءَ بلاہیں کسہے ہستیں، بلے نوں آرگ ءِ لائق نہ انت۔ باز جوان ڈولی بیگ گوشگ ءَ ایں۔ باز جوانیں پربندے ڈولی بیگ ءِ کہ آ دل کہ درد ءِ مارگ ءِ لائق نہ انت، آ دل جبین ءَ دارگ ءِ لائق نہ انت۔ ہو، مئے گوں تئی نام ءَ بلاہیں کسہے ہستیں، بلے نوں آرگ ءِ لائق نہ انت۔ باز جوان گوشتہ ڈولی بیگ ءَ۔ شمئے ٹیلیفون لائن ہم پچاں، شما ٹیلیفون ہم کت کنے، 03318117465 ءِ سرا۔ جی۔ کوچو کلانچ ءَ چہ مارا یات کنگ ءَ نصیب اللہ کلانچی۔ سلام ءَ چہ پد، منا گوشگ ءَ منی نام لکھتہ قدیری، پدا جانے ہم پرے کتہ، گوشگ ءَ کہ چون ئے تو ماشاءاللہ دیوان سک باز وشیں۔ و سلام ٹو آل، لوٹ تئی وشیں آواز۔ سلامت بات ئے۔ شمارا مئے آواز دوست بی، ای شمئے مہراں کہ مارا وتی نیمگا چک انت و کاراں۔ شٹ ہزاری، چی شٹ ہزاری بوتا؟ بہرحال، تو گوشگ ئے کہ شٹ ہزاری، کئے گوشگ ءَ؟ شمع مسکین گوشگ ءَ۔ اے گپا من سرپد نہ باں کہ شٹ ہزاری چیا گوشگ بیتیں۔ چہ بسول سنٹ اورماڑہ ءَ چہ جاوید جان الہی سلام علیکم گوشگ ءَ۔ وش آوازیں قدیر جان ہم گوشگ ءَ کہ من تئی دیوان ءَ ہر ودا، ہر واہد ءَ گوش داراں۔ و سلام پہ اعجاز مہر، یاسین واحد، صالح وفا، محمود بہار، ارشاد کریم، گوہار رخسار دشتی ءَ ندا گلا و فاہزہ نازار ءَ۔ تئی سلام شت و گوانکی موجانی سرا سر بوتنت۔ ہمے دابا مارا دراج بریں پیغامے مرچی ہمت کتا، بلکنا انور ایرونکی ءَ ہمراہی کتا۔ چو گونگ ءِ بانکیں سنگینیں گوہار شمع مسکین ءَ گا۔ انور بلوچ چہ ایرونک ءَ چوشیں کہ ہمک انسان وتی، ہمک انسان وتی، ٹیلیفون ءَ بھی ہوار گیجیں، بلے انور تئی پیغام ءَ سرجم کنیں۔ جی۔ گوشی کہ ہمک انسان وتی زندگی ءَ وشی و شادہانی لوٹوک انت، پرچہ کہ وشی ءِ نوبت انسان ءِ دل ءَ و روح ءَ سکون و تاہیر دنت انت۔ بلے افسوز، مرچاں ہمے وشیانی روچ و نوبتاں مئے نوجوان نسل وتا گوں ہمک رنگیں نشہ ءَ گلائش کنت و وتی ہمراہی ءَ دومی مردمانی وشیاں ہم ہوار کنت انت، ہراب کنت انت، ہوار کنت انت۔ محکمیں قوم و نسل ہمے ہاترا تباہ بنت انت کہ نوجوان وتی کشکا چہ گسر بی رنگ راہاں در کپیت انت۔ جی بالکل انور جان، باز جوانیں پیغامے ات، نشہ ءِ ہلتا مارا وتی ہمبازاں زرتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جی، عیسیٰ مراد چون ئے تو، ڈڈ ئے؟ جوڑ وش برابر، مئے نیمگا ترا عید ءِ پنچمی روچ مبارک بات۔ جی، خیر مبارک، شمارا ہم عید ءِ پنچمی روچ مبارک بہ بی۔ تو مارا عیسیٰ مراد بگوش کہ دریا گندے بلاہیں چول جاں، پدا اے چول کہ چو کیت، اے پدا تیزی ءَ روگ ءَ، ایشی دیما ہرچ وڑیں ساہدارے بہ بی، دلوتے بہ بی، حیوانے بہ بی یا کہ مردمے بہ بی، اے دریا مردمارا ہم وتی نیمگا چکی، ہما حیواناں وتی نیمگا گوں تیزی ءَ بارتے، پدا گار و گورے کاں۔ اے ہمے چولارا چے گوشاں؟ ایشی ءَ گوشن چر۔ چر، اے چر ایں۔ اے چو زرابا کیت زاناں سک باز آپ بیتیں۔ اے ہستیں تو، ہستیں تو پیڑ آئی نے تو مارا وڑا تا آئی پدا پدا اشکی آتا بردا رو پدا تو پیڑ آئی نا تو کوئی تاب دا پدا دوری رو۔ اچھا، تاب دن چو سادے وڑا، مہارے وڑا مردمارا کسیں پیڑ آئی۔ او، ءَ پدا برز ءِ نیمگا آپ ایں۔ جی، جی۔ اے ڈولیں چولاں چہ ما وتارا بہ بچاریناں، بلکن چول ءِ چارگ وشیں، بلے یقیناً اے ڈولیں چول مردمارا بارتیں نقصان بار کنت، تاوان بار کنت۔ لک منتوار سرپدی دیگ ءَ۔ جی، ما شر بی ہیبا نبی، ما ہمے بارا گپ جنگا ایں کہ نزوری انسان ءِ توکا استاں، تو وتی نزوری شیئر کت کنے مئے گوما؟ نزوری اے استاں کہ نزوری ءَ باید انسان وتی ءَ وت بکشی، گڑا وت گوشن کہ وتی عیبا نہ چارے، دگر ءِ سرا کندے نہ، پرچا کہ ہاں، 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 کمکے، کمکے ہمیشہ پر کنے، ہمیشہ پر کنے، ہمیشہ پر کنے، تو وتی عیبا نہ گندے، دگر ءِ سرا کندے۔ دنیا ءِ مردم چوں بیکار کنداں، وتی عیباں نہ چاراں چوں دگر ءِ سرا کنداں۔ وتی عیباں نہ چاراں دگر ءِ سرا کنداں۔ باز جوانیں مصرعے ات گوشگا انت شفیع محمد بلوچ، اور یقیناً باز جوانیں پربندے۔ ما لوٹیں گوں ہمے پربند ءَ اجازت، ما منت وار ایں نثار میجر تئی پیغام اتکا، لال دیدار لو یو لالو گوشگ ءَ، تئی ہم لو یو ٹو، منی لالو لال جان، تئی لک منت وار۔ اور دگہ مئے گلیں گوشداروکے مئے گوما اتکا، بلے نام گندگ نہ بوگیں، کوچو کلانچیگیں غالباً، او ندا گلیں، ندا گل تئی ہم لک منت وار کہ تو اتکے۔ ما گوں ہمے سوتا لوٹیں اجازت، اللہ ءِ گنج رحمتانی باہوٹ باتے۔